قانون ڳالهه ته ٻڌ، گاڏي تي چل. ٻڌ، ان ڏينهن صوفيا ڪاڏي ڪاڏي وئي هئي؟ جي سائين. ٻڌي ڪونه؟ ڇا چيو مون؟ مون چيو ته صوفيا ان ڏينهن پنهنجي گهر وئي هئي يا رڳو مامي مراد جي گهر وئي هئي؟ سائين، رڳو ماما مراد خان ڏي وئي. ان کان پوء؟ بس سائين، پوء حويلي موٽي آيا هياسين. ڳالهه ٻڌ، ۽ ته جاڏي به وڃين مون کي ٻڌائي ويندو ڪر. پر سائين حويلي ڏانهن به ته اچانڪ حڪم ٿو اچي وڃي. مون ڇا چيو توکي؟ ڳالهه سمجهه ڪونه ٿي اچئي؟ هل سڌو ٿي ويهه، هل هل گاڏي هلاء. سر سر قبلا محترم توهان ته مان کي پريشاني ۾ وجهي ڇڏيو. او سائين توهان لاء ڪهڙي پريشاني آ ڪهڙي مشڪل آ توهان جي لاء ڪير توهان کان پڇندو. سائين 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 مان اوٿ ڪمشنر آهيان سڀاڻي ڪا ڳالهه ٿي ته مان کان پڇندا نه. سر يامين صاحب اهي دستاويزات به مان ٽيسٽ ڪيا آهن نه. نه پر ان جي نوبت ڇو ايندي؟ توهان اهو ڇو ٿا سوچيو؟ اٽارني پاور جو مطلب ڇا هوندو آهي سائين؟ توهان ضرور زمين وڪڻندا ڪٿي گروي رکندا نه؟ نه نه سائين اهڙي ڪا به ڳالهه ڪانهي ڪا، توهان کي ڪنهن چيو؟ اجائي سجائي هٿ جون ڳالهيون پيا ٺاهيو، اهڙو ڪو به ارادو ڪونهي ڪو منهنجو. پوء ايڏي جلدي ڇو ٿا ڪيو؟ اڄ نه ته سڀاڻي ڀاڄائي مڃي ويندي. منهنجي مڃو ته ان ڪوڙي سائين سان ڪم نه هلندو. ۽ اها ڳالهه لڪي به نه سگهندي. اڙي يار شوڪو صاحب تون به ڪو صفا ڊڄڻو نڪتين. يار مان ته هروڀرو توسان سچي ڳالهه ڪئي نه ته مان ته ڪجهه به ڪري سگهان پيو توکي خبر به ڪونه پوي ها يار. ڀوتار سائين مان به ته توهان سان ڪافي عرصو گڏ رهيو آهيان ۽ بابي جي سائين جي به تصديق ٿيڻي هئي نه. يار ڏس بس ڪو نه ڪو حل ڪڍ هن ڳالهه جو، هروڀرو جيڪو آهي سو منهنجو مٿو خراب نه ڪر يار. آخر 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 ڀاڄائي انڪار ڇو پئي ڪري؟ اڙي يار هن جا ڪنهن ڪن ڀريا آهن. جنهن ڪن ڀريا آهن انهي کان ئي چورايو. ڇا مطلب آهي تنهنجو؟ ڇا ٿو چوڻ چاهين تون؟ منهنجو مطلب آ ته انهي کي ٿوري گهڻي لالچ ڏيو. جيڪڏهن ڀاڀي انهي جي چوڻ تي هلي ٿي ته توهان جو ڪم ٿي ويو. يار شوڪت ڳالهه ٻڌ، مون کي لڳي ٿو ته هاڻي پاڻي مٿي کان گذري چڪو آ. اها ڳالهه هاڻي ٺهندي ئي ڪونه. ٽرائي ڪرڻ ۾ سر ڪهڙو حرج آ؟ ڀلا ٻيو ڪو چاڙهو ڪونهي؟ او يامين صاحب توهان ايڏا تجربيڪار آهيو هڪ عورت جي دل نه ٿا کٽي سگهو ۽ اها به زال جي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.